بي نيوز ۾ خبرن ۽ اپڊيٽ جو سلسلو جاري آهي، عثمان ڇاوڙي کان خبر شامل ڪيون پيا حنيف بلوچ جي رپورٽ مطابق يونين ڪائونسل ڊراسوڙي ۾ پي پي مخالفن جي لاء وڏو ڌچڪو، يونين ڪائونسل ڊراسوڙي جي پي پي اميدوار چيئرمين سيٺ غلام بلوچ جي حق ۾ عمر ساند واسي ايم ڪيو ايم پاران بيٺل ڪائونسلر محمد سرفراز پي پي ۾ شموليت ڪري ڇڏي. عمر ساند جي سمورين برادرين پاران P P chairman Rasori Seth Ghulam Baloch ۽ vice chairman Haji Khadim Khoso کي مڪاني چونڊن ۾ ڀرپور ساٿ ڏيڻ جو اعلان ڪيو. ان موقعي تي وڏيرو عمر ڄام ٿيٻو، حاجي پير محمد بلوچ، سچو ساهيوال، انتظار راجپوت، علي حسن راجپوت، بابا اصغر راجپوت، سيٺ علي حسن، حاجي خميسو ساهيوال، وڏيرو غلام رسول سهند، هاشم واڍيلو سميت سوين ڳوٺاڻا موجود ها.